مسلمانہ دیا ماما اللہ نے فرمایا قرآن مسلم حضور دیا بیویا مسلمانہ دیا ماما تے ماما دے بارے لوگ یہ جیاں گلاں کردے عام ماں دے پیرا تھلے جنت دے جڑے حضور دے نکاح اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر یا انسان نبی لسکنا کا حد من النساء تے نس کتی نال رب نے فرمایا میرے حبیب جڑی تہاڈے نکاح وچ آئیاں انہاں دی کائنات دی مثال ہی کوئی نہیں بے شک بے شک گل تو پھر ہونی سی اے شفاعت دی گل کیتی ساڈے بابے اے گل ان کیتی تمنا ہے فرما یہ روز ماشاء یہ تیری رہائی کی چٹھی ملی کیوں جی کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری بابا نے مانا بس ہو گئی یہ تو بڑوانا اول حضور اپنی شفاعت کی خود گل کی تھی حضور نے دیتے ناز کی تھا وانا اول الناس خروج ملا بوئسو وانا قائد ہم ملا وفدو وانا خطیب ہم ملا انسدو وانا شفیع ہم ملا حبسو وانا مبشر ہم ملا یعیسو الکرامت والمفاتیح یوم اذن بیدی ولواء الحمد یوم اذن بیدی سبحان اللہ حضور نے خود ناز کی تھی میں سب سے پہلے قبر انور سے میں باہر آتا اللہ میں جب ساری دنیا اللہ کی بارگاہ میں پیش ہوگی قیادت حضور فرماتے ہیں میری ہوگی سبحان اللہ تسی جڑے نارے لائن ماڈل ٹاؤن ہے نارے تو پہنے ماڈل ٹاؤن جو ہے تسی جڑے نارے لا کے دسے آنا کہا جڑا ٹاؤن ہوئے نارا یہی لگا اللہ لبائی لبائی یا رسول اللہ لبائی لبائی لوگ ایسا ملیا میں گھر وڈا ہوئے سوسائٹی وڈی ہوئے تو اتھے سنجیدگی بھی آ جا سنجیدگی اور کم دی ہوندی جد حضور دی گل آوے تو پھر صدیق اکبر تے حضرت عمر تے عثمان غنی تے حیدر کرار تے حضرت بلال تے سعد تے سعید تے ابو عبیدہ تے حضرت معاذ بن جبل تے ابو ہریرہ وہاں نے لوگ کے بیکھن کیا ہونا کیا ہوئے انہوں تک ہی کوئی نہیں جنہاں دی عقلاں تے جنہاں دے پیراں دی خاک تے سارے دی عقلاں قربان ہون صحابہ ہونا بے وقوف کیوں کیا جی دسو اپنی ایمان ساری صحابہ نو بے وقوف کیوں کیا ہونا کیوں کیا ہونا نے انہاں کہ یار حضور دا پیشاب پی جاندے نہیں کوئی گل کر دے یار حضور دی تھک مبارک ہے منہ تے مر دے نہیں کوئی گلاں کرن والی یار نہ دن ویکھ دے نہ رات ویکھ دے نہ سمندر ویکھ دے نہ دریا ویکھ دے نہ بھوک ویکھ دے نہ تس ویکھ دے پیٹ تے پتھر بن کے پھر بھی ناتا پڑھ دے نے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اس گل ہوتے ہونا کیا محبت ہو جی ہوے کہ اگلا کبے تے جھلے سنجیدہ بندے دا کام ہی کوئی نہیں جی میں بڑا سنجیدہ ہوں سجی میں کہ سنجیدگی رکھ کول کیا بات ہاں جی سمجھ ائی نا بے شک ایتھے تو جدو حضرت سعد نے کہا نا دریا دجلہ نو فرمایا پار جانا ہے اسی ساڈے کو ٹائم کوئی نہیں پل بنا دا راہ دے اللہ اکبر سبحان اللہ سبحان اللہ حضرت سلمان فارسی تے حضرت سعد نے گلا کرنے کر دے گھوڑے دریا وچ چھڑ دتے جدو سٹے نا تے سامنے رومی بیٹھے سن انہاں کیا مجانین مجانین او مجانین او دیوانن دیوانن انہاں کہتے جھلے آ گئے جھلے آ گئے سبحان اللہ چلے اے گل تے جلا بندہ ہوندا جی میں تو بڑا سنجیدہ ہوں میں تو سیدھا سادہ مسلمان ہوں میں کہ اوتے سیدھا سادہ نہیں پوچھا جانا اوتے پوچھن جانا ما کن تدقول فی حاضر اللہ اللہ دس اس نبی نا کی وفا کی بے شک اوتے نہیں پوچھنا سیدھا مسلمان سی ڈنگا مسلمان اسی پر ڈنگے ہیں جی دادا صاحب کہندے میں سنی ہاں اللہ اکبر سلطان الہند کہندے میں سنی ہاں بابا فرید کہندا میں سنی ہاں مجدد الفسانی کہندے میں سنی ہاں آقا حضرت بریلوی کہندے میں سنی ہاں پیر میرا نشاہ کہندا میں سنی سبحان اللہ اسد الدین کہندا میں سنی سبحان اللہ آقا قادری کہندا میں سنی سبحان اللہ لبے لبیک یا رسول اللہ ایک نوہ فیشن ہے ہر چیز دے فیشن آنے نا بزارے ایک مسلمانی دے بھی نوہ فیشن ہے میں تو جی سیدھا سادہ مسلمان میں کہا جلے آؤ آسی بٹھیں گے مسلمان ممتاز قادری پھندہ گاڑے جا پاکے وہ انہوں نہیں سی پتا انہیں اتھی بھی کیا سبحان اللہ انہیں کہا میں تو تیر میٹ دے سکتے ہو تسی کیوں جی پھانسی دا پھندہ گاڑے جا پاکے انہیں کہا تیر میٹ مل سکتے ہیں سپریٹنٹ کہنے لگا پہلے تو بجد آیا ان کی ہوئے فرمایا رسول اللہ وعدہ فرمایا اللہ اکبر اج مالک آئے نہیں اللہ اکبر ڈیڑھ منٹ تو بعد اج ویکھ کے ہسیا جنن علم الدین ویکھ کے ہسیا نہیں ممتاز انہاں نو ویکھ کے ہسیا سبحان اللہ کہندا ہن چھک جاؤ مالک آ گئے سبحان اللہ جی عقیدہ ممتاز قادری دا ٹیڑا ہوندا تے مالک پھندے تے آ کے دیدار کروانا سی سبحان اللہ اہل سنت دلیل ہو کے اپنا ہاں مایوسیاں دا شکار مت ہوون اے اج دا ممتاز نہیں ہے فخر کیتا اے حضرت حسان
حضور دے سامنے نعت پڑھی فرما قیامت تک لوکاں فخر کرنا ہے ہمارے پاس بڑا مال ہے ہم ایسے ہیں ہم ایسے ہیں ہمارا وہ ہے حضرت احسان فرمایا حضور دے غلام کدی بھی پریشان نہ ہون یکفی بنا علی من غیرنا ہم نبی محمد علی آنا فرما ہمارے لیے یہی فخر کافی ہے قیامت تک کہ ہمارے دلوں میں حضور کی عظمت موجود سبحان اللہ بالکل عین کر کے حضور نال پیار کرنا ہے کسی کو دب کے بندہ انگوٹھے چمڑے چھڑ دے تو سا جڑا نارا لایا نا میں میری ساری تھکاوٹ مو اللہ اکبر میں چاہندا ہی میری زندگی دا مقصد یہ حضور دی امت بغیر سوچے سمجھے حضور نال پیار بغیر حالات تو پیار کرے حالات کیسے بھی ہو محبت کوئی کم ہو جاتی ہے اور مدی بے شک ہمارا المؤمنون الاحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم الا ایمانا وتسلیما اللہ نے فرمایا میرے حبیب خندق دے مقام وچ کوئی ہور ہوندے نا وبلغت القلوب الحناجر وتظنون بالله الظنون 25,000 دے لشکر ہوئے صحابہ کو کپڑے بھی نہ ہون کھجوراں بھی کھان والیاں نہ ہون تے بھوک لگے تے حضور فرمان پیٹ تے پتھر بنو پھر حضور فرمان مٹی بھی چاؤ تے پھر کسے صحابی نے نہیں کیا حضور روٹی بھی رہنے دتی پہلے خندق کھدوائی نے انہوں مٹی چوا دیو صحابہ پھر بھی مٹی دے ٹوکرے رکھ کے نعت کیڑی پڑی بخاری وچ موجود ہے ما دنیا والو گواہ رہنا نحن الذین بایعوا محمدا ہر الجہاد ما بقینا ابدا جب تک ہم زندہ ہیں حضور پر قربان ہوتے ہیں سبحان اللہ اے کوئی محبت جناب حالات خراب ہوتی حالات کدی بھی ٹھیک نہیں ہے حضور نال پیار کرنا ہے بغیر سوچے سمجھے پیار کرنا ہے یہ فتوی تے نہ لائے لو جی میں ہن حدیث پاک بخاری دی پڑھ لوں ہاں جی محبت ہے جو ہوے کافی بھی متاثر ہوں قاضی تنویر احمد قادری کہندے میرے نال انگریز پولیس والے بدتمیزی کی تھی سکاٹ لینڈ جیل تھی اندازہ لاؤ صدیاں بعد کہنے لگے پورے انگریز کٹھے ہو گئے انہیں کیا تنوں اسی کٹ کے رکھ دیاں گے انہوں کہتے ہیں پولیس والے چھٹی انہیں بھیج دیتی انہوں نے کہا اسی جیل اٹھا دیاں گے کافرا نے وہ کھڑے ہو گئے تنویر قادری میں اقبال کو پوچھا میں کہا اقبال ایک ہی بڑے ہوئے اور دس ہے کافر بھی قاضی تنویر نہ کیوں کھڑے ہو گئے اقبال کہتا عاشقان روز خوباں خوب تر خوشتر و زیبہ تر و محبوب تر اقبال کہتا جڑا حضور دا عاشق ہوئے سونے بھی ہو جانا تے دنیا وچ محبوب بھی ہو جانا سبحان اللہ وہ کہتے ہیں سارے میرے نال وہ کہتے ہیں انگریز ایک نوجوان ہے اندے کو 65 مقدمے کہتا میرے ہر ہفتے میرے کمرے دی انج صفائی کرتا شیشہ ہن چلا دیندا تے میں انہوں پوچھا تو کیوں کرنا کہنا میرا دل کرنا میں تیری عزت سبحان اللہ کہندے ایک بڑا انگریز ہے اس نے میں کہا تو اپنا اکاؤنٹ نمبر دے میں تیرے گھر پیسے بھیجوں ہو کہ کافر غازی تنویر نہ کیوں پیار کرنا ساس دے کہ انہیں جنہاں محبوبہ واسطے کام کیتا جبر و کار نہیں عشق و مستی ہے اقبال کہتا ہے جبر و کار نہیں ہوتا عشق و مستی ہے عشق و مستی تے گلیں ہی اور ہوندیاں